ہمیشہ اس وقت بولیں جب آپ کو احساس ہو کہ آپ کے الفاظ جو آپ کہنے جا رہے ہیں آپ کی خاموشی سے زیادہ خوبصورت ہیں۔ ہمت کبھی مت ہارو، کیونکہ پہاڑوں سے نکلنے والی لہروں نے آج تک کسی سے نہیں پوچھا کہ سمندر کتنا دور ہے۔ رفتار زندگی کچھ یوں بنائے رکھیے، دشمن کوئی آگے نہ نکل جائے اور دوست کوئی پیچھے نہ رہ جائے۔ اگر قسمت آزماتے آزماتے تھک گئے ہو تو کبھی خود کو آزمائیے، نتیجے بہتر ہوں گے۔ ڈوبتا ہے تو پانی کو دوش دیتا ہے، گرتا ہے تو پتھر کو دوش دیتا ہے۔ انسان بھی عجیب ہے کتنا، کچھ نہیں جب کر پاتا تو قسمت کو دوش دیتا ہے۔ غلطی تیری نہیں کہ تو نے مجھے دھوکا دیا، غلطی تو میری تھی جب میں نے تجھے موقع دیا۔ دھوکا دیتی ہے اکثر معصوم چہروں کی چمک، ہر کانچ کے ٹکڑے کو ہیرا نہیں کہتے۔ اگر زندگی اتنی اچھی ہوتی تو کوئی بھی دنیا میں روتے ہوئے نہ آتا۔ کوشش کریں زندگی کا ہر لمحہ ہر کسی کے ساتھ اچھے سے اچھا گزاریں، کیونکہ زندگی نہیں رہتی لیکن اچھی یادیں ہمیشہ رہتی ہیں۔ وہ شخص زندگی کی کوئی جنگ نہیں ہارا جو برداشت کرنے کا فن جانتا ہو۔ زندگی میں خود کو کبھی کسی کا عادی مت بنانا، کیونکہ انسان بہت خود غرض ہے۔ جب آپ کو پسند کرتا ہے تو آپ کی برائی بھول جاتا ہے، اور جب آپ سے نفرت کرتا ہے تو آپ کی اچھائی بھول جاتا ہے۔ زندگی جنہیں خوشی نہیں دیتی انہیں تجربہ ضرور دیتی ہے۔ احساس وہ چیز ہے جس میں غیروں کا دکھ بھی آپ کو اپنا لگتا ہے۔ ہنسنے ہنسانے والے اچانک خاموش ہو جائیں تو ان کی خاموشی سے سکون نہیں خوف آتا ہے۔ انسان بڑا ہی سخت جان ہے، جس بات کا تصور بھی برداشت نہیں کر سکتا، جب وہ حقیقت بن کر ٹوٹ پڑتی ہے تو چپ چاپ برداشت کر لیتا ہے۔ ہر انسان اس انسان کی باتیں چپ چاپ سنتا ہے جسے کھو دینے کا ڈر اس کو سب سے زیادہ ہوتا ہے۔ کوئی بھی انسان پوری دنیا کے لیے نہیں جیتا، بلکہ کچھ خاص لوگوں کے لیے جیتا ہے جو اس کی ساری دنیا ہوتے ہیں۔ دشمنوں کے خیمے میں چل رہی تھی میرے قتل کی سازش، دشمنوں کے خیمے میں چل رہی تھی میرے قتل کی سازش۔ میں پہنچا تو وہ بولے یار تیری عمر بہت لمبی ہے۔ انسان کا اپنے دشمن سے بدلہ لینے کا سب سے اچھا طریقہ یہ ہے کہ وہ اپنی خوبیوں میں اضافہ کرے۔ دوست اور دشمن کو کبھی بھی اعتبار دلانے کی ضرورت نہیں ہوتی، کیونکہ دشمن کبھی یقین نہیں کرے گا اور دوست کبھی شک نہیں کرے گا۔ سکندر اعظم سے کسی نے پوچھا اتنی چھوٹی سی زندگی میں اتنی بڑی دنیا کو کیسے فتح کیا؟ سکندر اعظم نے جواب دیا دشمنوں کو اتنا مجبور کیا کہ وہ دوست بن گئے، اور دوستوں کو کبھی نہیں چھوڑا کہ وہ دشمن بن جائیں۔ جو شخص ہمیشہ تمہاری خوشی چاہے اس کا اداس ہونا تمہارے لیے فخر کی بات ہونی چاہیے۔ خوشی کی تلاش اس وقت مکمل ہوتی ہے جب آپ اپنا موازنہ دوسروں سے کرنا چھوڑ دیتے ہیں۔ ہم نفرتوں کے اس قدر عادی ہو چکے ہیں کہ محبتیں بانٹنے والے کو بھی شک کی نگاہ سے دیکھتے ہیں۔
जैसे जैसे उम्र गुजरती है एहसास होने लगता है कि वालिदैन हर चीज के बारे में सही थे। जिन लोगों ने आपकी कदर नहीं की, आप भी उनकी परवाह न करें, मुस्कुराकर यूं गुजर जाएं जैसे आप उन्हें जानते ही नहीं। यकीन रखें, नई मंजिलें आपकी मुंतजिर हैं। जब हम किसी रिश्ते से थकने लग जाते हैं, तब हमें उसमें सिर्फ खामियां ही नजर आने लगती हैं। किसी बेकसूर इंसान को जलील करते हुए आप उसकी औकात याद नहीं दिला रहे होते, बल्कि अपनी औकात दिखा रहे होते हैं। आहिस्ता आहिस्ता दिल भी बंजर हो जाते हैं, बुरे रवैयों से, तलखियों से और नफरतों से। मैंने अपनी औकात को बहुत करीब से देखा। फकत चंद सांसें हैं जो रब्बुल इज्जत की मोहताज हैं। गिले शिकवे सांस चलने तक ही होते हैं, बाद में पछतावे रह जाते हैं। जिस्म की चोट तो वक्त के साथ ठीक हो जाती है, मगर लफ्जों और रवैयों के जख्म कभी ठीक नहीं होते। मंजिलें कभी किसी के घर जाकर हाजिरी नहीं देती, रास्तों पर चलने से ही रास्ते निकलते हैं। तहजीब की मिसाल गरीबों के घर पे है, दुपट्टा फटा हुआ है पर उनके सर पे है। मनफी सोच रखने वाले अपनी जात तक महदूद ख्वाहिशों को पूरा करने को कामयाबी और जिंदगी का मकसद समझते हैं। कितनी अजीब है ये दुनिया, यहां झूठ से नहीं सच बोलने से रिश्ते टूट जाते हैं। मुझे क्या हक है किसी को मतलबी कहने का, मैं तो खुद अपने रब को याद करता हूं जब मुसीबत में होता हूं। लहजे समझ आ जाते हैं मुझे, लहजे समझ आ जाते हैं मुझे, बस लोगों को शर्मिंदा करना अच्छा नहीं लगता। नसीहत कीजिए मगर शर्मिंदा ना कीजिए, मकसद दस्तक देना होता है, दरवाजा तोड़ना नहीं। सिर्फ दिखावे के लिए अच्छा बनना बुरा होने से भी ज्यादा बुरा है। कभी कभी मीठी गुफ्तगू करके लोग आपको इज्जत नहीं धोखा दे रहे होते हैं। गलत फहमियां दूर ना की जाएं तो वो नफरतों में तब्दील हो जाती हैं। जितना तुम में सब्र होगा उतना ज्यादा तुम्हारी दुआ में असर होगा। कामयाबी हमेशा जाती तौर पे गले मिलती है, लेकिन नाकामी हमेशा दुनिया के सामने तमाचा मारती है। यही जिंदगी है। इंसानों की तजलील करने वाला कभी खुदा की ताजीम नहीं कर सकता। मुश्किलें हल हो जाया करती हैं, रास्ते भी निकल आते हैं, बस इंसान का यकीन मजबूत होना चाहिए। कोई तुमसे भलाई की उम्मीद करे तो उसे मायूस मत करो। लोगों की जरूरतों का तुमसे वास्ता होना खुदा की तुम पर इनायत है।